دلگوش، منی ولید داؤد ءِ پرمائشیں دازنک۔ گوں مہر ءِ تمنا شتاں سیرا، تو مرچاں بہارگایا جنکائے دیرا۔ باز وش۔ او مروچاں ولید تہنائیں کروچانی لدا۔ واہ۔ او مراتیں کہ دل تو سولمبی یلہ کتا۔ واہ بھائی جان، واہ۔ ولی جان ءِ ماہیں حیالاں بچا قربان و من گاراں، اللہ بچا قربان و من گاراں۔ تمنا و مہر و دوستی آئیں، ولید گوں دلڑے ہر کسائیں۔ تمنا و مہر و دوستی آئیں، ولی جان دل گوں ہر کسائیں۔ بری تمپ و دازن و گوں مازی، بری بنداڑ میڑگائیں۔ ارے واہ۔ او زندگی سچاتیں دلے کار ہما نکاں۔ او مرگ دامنا مپیچ و مرو گد تہی نباں۔ تو گوشت من چیا چہ بعد ما ولی تہی باں۔ او، او۔ زندے تمنا و پوری حال کنت رو، ولی جان دل سپاہیں کہ تو دوری آن رو۔ نگرے و مرچی ماں دلے و پار کشاں دل۔ بسیں منا گنوکی تو منا اے وڑاڑے بل۔ منتوار واجہ ولید جان فرمائشا، ولید داؤد بندوک دازن سبز۔ منتواریں واجہ، اے زاہد دازنی ایں اور دازنا نشتہ، منی وتی کزن ایں۔ باز جوانیں مردمے، باز، یعنی وشیں آوازے ایشی ءِ۔ اور یک رندے پیسرا ہم شما ایشی آواز اشکتا۔ سلامت باتے اور مئے چینل سبسکرائب بکنے ولید داؤد اور ہر کجا ہے سلامت باتے۔ منتوار۔